شوقیں پرمڑائیں دیوانے۔ ما چوشکہ پروگرام ءِ جند کمو منی ہیالا دیرا بندات بوتا و ما گوں صبا ءِ شعریا یک قصہ ہی چوناہا۔ صبا گوشی گال بیگواہ نہ باں۔ مرچی جندئے نپ و سیت ءِ بے دروریں جاور آماچیں تہگند و سرمچاریں حیثی سراں۔ دراہیں دنیا سرا زرتگ و پہ مڑاہ ہر گورا نشتگ و گوں وتی باوست و کوکاراں جار پرینگا آں کہ نوں دور شتگ کہ مکہیں مات ءِ شہدیں زبان و ربیت ءِ و دگہ نیمگے لہتیں لاپچار و کورمئیں رہشوناں ہم گل کتگ کہ نی دور و باریگ ءَ تچکیں ہیالانی بوہیر و بمپشت ءِ واجہ شہدیں گالانی گڈی پتر پتاتگ۔ پمشکا اے رہشون پہ تماہ ءِ گت ءَ پہ بلوچی زبان و ربیت ءِ کل کنگ ءَ، کبر کنگ ءَ کل جتگ کہ آئی ادیرہ ءِ چک ءَ بننداں۔ نوکیں دور ءِ ایم ٹی وی و اسٹار ڈش ءَ ہو کہ سرظاہر ءَ فاضل ءِ گال و جام درک ءِ زیمرانی بے نپیں، بے نپس بے باوراں رہن کتگ۔ نوکیں دور ءِ ایم ٹی وی و اسٹار ڈش ءَ ہو کہ سرظاہر ءَ فاضل ءِ گال و جام درک ءِ زیمرانی نپس بے باوراں رہن کتگ و مست ءِ بنگ ءِ ملارانی کہوی بیم برتگ بدیں ناشراں۔ بلکیں بے پیم و تاموریں دیداں، دید ہم جاوراں گیش دنزیں کتگاں و بے باوری ءَ ہم کترکچ کتا، پر منی دل، پر منی گنوکیں دل نہ منیت اسل۔ صبا صاحب گوشی، پر منی دل گنوکیں نہ منیت اسل و گوشیت کہ دانکہ نیم شپاں مکہیں ماتانی لیلو ءِ زیمر شلاں، دانکہ گوہارانی نازینک و سوت ءِ شبنداں پہ مہر تلوساں، دانکہ نازاکیں بچانی شیری رگاماں مکہیں مات ءِ شیرانی شہجو تچاں۔ دانکہ پیری پتش پرشتگ و جن و سبزیں پریانی داسپانے اومان کناں، دانکہ بی بی ایں بانکانی دپا ماہو و عمر ءِ مہر ءِ کسہ بباں، دانکہ درد و زہیرانی تانجو پہ درشانی ءَ شل بباں، دانکہ دوستیگ ءِ مرک ءِ دمانا دستونک موتکی بیاں، دانکہ یک شوانگے کوہ سرا گوں وتی گورما نل بجاں۔ دانکہ بولان و رکشان و ناڑی ءِ آپ زند بہر کناں، دانکہ شاشان و کوہنگ و چلتن بلوچانی نیاداں زراں، داں دل ءَ دریکگے پش کپی، منی شہد و شیرکنیں بولی بیگواہ نہ بی۔ مہر ءِ بے دروریں ہال بیگواہ نہ باں، ظلم و نادودی ءِ برتکگیں بیر بلے کپاں۔ جند ءِ سوت و نپ ءِ زلپ ءِ بندوک بلے آلو جناں۔ بلے بے دیدیں زانت ءِ ہدابند کوکار کناں۔ بلے بے دیدیں زانت ءِ ہدابند کوکار کناں۔ رنگراہ گار باں۔ شپ زدگ پہ وتی زند ءَ سربار باں۔ بلے بیگار باں۔ مہر ءِ آس ءِ زراب ءَ کسے کشت کن؟ مہر زندگ نمیران و آئندگیں، مئے بلوچی نمیران و پائندگیں۔ صبا ءِ بارہ ءَ گپ گڑا اشی کہ صبا جذباتی نہ۔ جذباتی و مئے لبز اوں نہ انت۔ گڈی وہداں صبا صاحب وتی قصہ ءَ پیچگا ات۔ ہمے کہ صبا ءِ گڈی زمانگ ات۔ صبا وتی قصہ ءَ پیچگا ات، صبا برانز گپتگا ات، صبا نپت و بیر شانگا ات۔ و اے برانز اناگت ءَ پاد نیاتکگا۔ گوستگیں 58 سال ءِ قصہ ات گوں صبا ءَ۔ و صبا کہ ماں ہما قصہ ءَ زندگی کنگا ات، آ قصہ بلوچ ءِ قصہ انت۔ بلوچ ءِ قصہ ءَ ہزاراں سال و ہزاراں کارست وارتہ، نوں اے جاگہ ءَ اتکگ و سر انت۔ و مرچی من تو ہمے قصہ ءَ زندگ ایں۔ اے قصہ باریں دگہ چینکس کارستاں وتی پیشانی ءَ استال کن۔ صبا کہ اے قصہ ءَ ہوار کپی، چونیں زیبائیں کارستے۔ بلوچ ءِ قصہ ءِ پیشانی ءَ صبا ءَ آدگہ ہزاراں رژنائیں کارستانی ڈول ءَ یک رژنائیں استالے، کندیلے۔ صبا بلوچ ءِ ہزاراں سالانی قصہ ونتگ ءَ۔ صبا زانت کہ اے قصہ براہداریں قصہ یے، زندگ دارگی انت، زندگ تر کنگی انت، اے قصہ گیشتر کرزی۔ صبا گڈی وہداں پہ بلوچ ءِ قصہ ءَ، پہ بلوچی ءِ قصہ ءَ، پہ بلوچستان ءِ قصہ ءَ، پہ ہمیشی باندات ءَ برانز گپتگ ءَ۔ صبا زیبائیں کارستے ءَ، او زیبائیں کارست ہمائیں کہ وتی قصہ ءَ زیبا کن۔ او زیبائیں قصہ مدام انچیں کارست رودیناں، انچیں کارست شوہاز کناں و رودیناں۔ صبا سرجمی ءَ قصہ یے و نمیرانیں کارستے۔ بیا ہمے قصہ ءَ، ہمے کارست ءِ قصہ ءَ کنیں۔ 2008 ءِ مارچ ایں۔ 2008 ءِ مارچ ایں، شال ایں، سارت ایں، من نوکیں شال ءَ۔ پریس کلب ءِ نزیک ءَ کلات پبلشر ایں۔ صوفی کی دنیا کتاب ایں، ما ایشی ءِ شوہاز ءَ کلات پبلشر ءَ سر بیں، اولی رند ءَ واجہ صبا ءَ گندیں۔ پدا ما داں 3 سال ءُ نیم ءَ واجہ صبا شوق دیست، دیواناں دیست، گشتانک دیگ ءَ دیست، کوٹی ءَ آرت تر کنگ ءَ، نان پچگ ءَ، سفر ءَ، کلاس ءَ، کار ءَ، تر ءُ تاب ءَ، نادراہی ءَ، کندگ ءَ، گشتانک دیگ ءَ ءُ گریوگ ءَ ہم۔ اے زمانگ ءَ ماریپور گریکس ءُ سیف الدین بغدادی ءِ گلاب ءُ غلام حسین ماں شال ءَ، سرجمیں بلوچستان ءَ واجہ صبا ات کہ وتی قصہ ءَ پیچگ ءَ ات ءُ نمیران کنگ ءَ ات۔ بلوچ ءِ قصہ زوراور انت ءُ ہمے زوراوری ءَ بلوچ ءِ قصہ ءَ را براہدار اوں کتگ۔ بلوچ ءِ قصہ وتی ہاک ءِ کارستاں چہ ہر کجا شوہازیت، کارستاں رودینیت، شوق کنت، پزور کنت، زیبا کنت ءُ وتی کنت۔ کارست نمیران باں، قصہ روان کاں۔ اے رنگیں زوراکیں قصہ باید کارستاں، بازیں کارستاں انچو پلکیت ہم کہ آہانی قصہ اوں پشت نہ کپاں۔ اگاں پشت کپنت ہم داں کنجے ءَ ءُ پدا وہد آہاناں آستو آستو وران کنت۔ ما مدام کہ گوست ءِ گپ ءَ کنیں، ما پورا گیچن کنگ ءَ ایں۔ یا وہد ءَ مارا گیچنے دیما داتہ، وہد چناہا انچش کن، وہد قصہاں گیچن کنت ءُ دیما کاری۔ بلوچ ءِ قصہ وتی ہما کارستاں نمیران کنت، ہماہانی قصہاں پشت گیجی ءُ وتی اصیلیں اصل قصہ ءِ بہر کنت کہ آہاں وتی جند ءِ قصہ بلوچ کتہ ءُ زندگ بوتگاں، بلوچ بوتگاں، اصیلیں قصہ ءِ زندگ دارگ ءَ زندگ بوتگاں۔ اے کارستاں بلوچ ءِ اصیلیں قصہ ءِ درد مارتہ، ایشی رنج مارتہ، ایشی ءِ سکی ءَ را دیستہ ءُ ہمے قصہ ءِ رنگ ءَ زندگ بوتگاں ءُ وتی شوکیں رنگ، شوکیں ہیال ہمے زرتگ ءُ قصہ ءَ را گیشتر زیبدار کتہ۔ واجہ صبا ہمے ہزاراں شوکیں کارستانی میان ءَ یک زیبائیں، زندگیں، دیم گوشیں، عاشقیں، دیوانگیں، پکیریں، بادشاہیں کارستے ءَ۔ سال 953 ءَ کسانیں وہد ماریپور ءَ گریکس ءَ صبا صاحب ءَ وتی چم پچ کتگ انت۔ پدا کہ صبا مستر بی گڑا سیف الدین بغدادی ءَ انت، لیاری ءَ، بانل دشتیاری ءِ لوگ ءَ۔ وہد پورا کارست سازگ ءَ انت۔ صبا کسان انت، گلاب انت، گلاب جان انت، گلو انت ءُ وانگجاہ ءَ روت ءُ کئیت۔ اردو شعر یاد آں۔ اقبال ءِ شعرے و انچو یاد انت چو آپ ءِ وڑا۔ بانل دشتیاری ءِ دیما اوشتاتہ شعر گوشگا انت۔ نشتہ شعر وانگا انت۔ داں ہما وہد ءَ شعر وانی کہ نوکے چہ نادوکاں بروت یا بانل ہکلے بکن کہ بس کن۔ کسانیں گلاب اے ہم گندی کہ لوگ ءَ ناکو ظہور شاہ پیداک انت۔ چوش اے نہ زانت کہ کئے انت، بلے رند ءَ زانت کہ ناکو ظہور شاہ اصل ءَ سید ہاشمی بوتہ۔ ہمے ظہور شاہ کہ آئی ءَ را ہم بلوچ ءِ قصہ ءَ وتی امبازاں زرتگ ءُ ظہور شاہ ءَ را ہمے قصہ ءَ آورتگ ءُ سید ہاشمی کتگ۔ ہمینچو کہ قصہ زوراک انت، دو ہمینچو کارست۔ قصہ بے کارست ءَ بیت نہ کن ءُ کارست بے قصہ ءَ۔ مزنیں قصہ کارستاں رودیناں، وتی ہمرنگ کناں ءُ دیما براں۔ سید ہاشمی چہ ہما کارستاں یکے ءَ۔ ءُ صبا ءِ لاشعور ءَ سید ہاشمی انت۔ بانل دشتیاری انت کہ دوئیں بلوچ ءِ قصہ ءِ کارستاں ءُ چونیں زیبائیں کارستاں، انچیں کارستاں کہ رستگ ءُ وت قصہ جوڑ بوتگاں۔ صبا ہمے آتراپ ءَ ساہ کشگا انت۔ بلوچی ءِ اولی دستونک گوشیں، غزل گوشیں شاعر ملنگ شاہ ہاشمی ءِ لوگ انت۔ صبا ہمدا بانل دشتیاری ءِ ماتی مہرانی ساہگ ءَ ردگا انت۔ صبا بانل دشتیاری ءِ چک نہ انت۔ صبا ءِ مات بیران بوتہ ءُ صبا بانل دشتیاری ءِ کرا، بانل دشتیاری ءِ لوگ ءَ آئی خدمت ءَ کن، ہمائی کرا نشتہ، ہمودا وانگا انت۔ واجہ صبا رندا یک انچیں وہدے کئے کہ ہمے بلوچ ءِ قصہ ءِ مہر، قصہ ءِ زوراکی، قصہ ءِ درد، قصہ ءِ زیبائی، ہمے گلاب ءَ زوران، بران، غلام حسین ءُ پدا صبا دشتیاری کن۔ واجہ صبا کن، بلوچ ءِ کندیل کن، بلوچ ءِ قصہ پہ وتا شوکیں کارستے ابدمان کن۔ کستریں قصہانی زند گوں مستریں ءُ اصیلیں قصہان انت۔ قصہ ساہداراں ءُ تہنا زندگ بوت نہ کناں۔ کسانیں قصہ وتی مستریں ہمرنگیں قصہ ءِ بہر باں ءُ زندگ ماناں۔ واجہ صبا بلوچ ءِ ہما قصہ ءِ کارست انت کہ آئی ءَ بلوچ ءِ قصہ ءِ پہمگ ءُ زانگ ءَ وہد نہ جت، زوت سرپد بوت ئے، بلے وہدے کہ سرپد بوت ئے، داں وتی جند ئے پہ سرجمی ہمے قصہ ءَ ندر کت۔ صبا ءَ چوناہا اسلامیات ونتہ، دینی وانگ ءِ مردم بوتہ، پدا فلسفہ ءَ ونتہ، فارسی ءُ عربی ونتگ ئے، قرآن، فقہ، حدیث، تفسیر، فلسفہ، ادب، صبا بلی ملنگ شاہ ءِ لوگ ءَ رستا، بانل دشتیاری وڑیں شاعر و نبشتہ کاریں زالے ءِ ساہگ ءَ رستا، بلے صبا ءَ بلوچی ءِ حب نہ بوتا۔ صبا کہ کسان بوتا، آئی بلوچی ہبرا بگر داں بلوچی پوشاکاں بیا، صبا ءَ ہچ بلوچی چہرگے ہم نہ جت۔ چوڑیدار، پاجامہ، شیروانی، کندورہ، اگال، ہمے وڑیں پوشاک پوشتگے۔ آ وانگا ایں ہم و نبشتہ ہم کنگا ایں، بلے اردو ءَ۔ 969 ءَ صبا 16 سالگ ایں۔ اے زمانگ ءَ اسکول ءَ وانگا ایں، اردو شعر نبشتہ کنگا ایں۔ شعراں نبشتہ کاں، بانل دشتیاری ءِ لوگ واجہ اسرار عارفی ءَ پیش داری۔ آ ہمے شعراں چاری۔ صبا اے وہد ءَ اردو ءَ مزاحیہ شاعری کاں۔ زانندگیں و پہمیدگیں مردمے، بلے بندات ءَ بس ہمیش انت کہ صبا بلوچ ءِ کسہ ءِ بہر نہ انت، بلوچ ءِ کسہ ءَ چہ دور انت۔ قول صبا ءِ جندیگ ءَ، یک وہدے من اردو و فارسی ءِ زر ءَ انچوش ایر بکتاں کہ من نزانت من وتی پجار ویل کتہ، مادنیں راہ یل کتگ و رنگراہاں کپتاں۔ حیدر آباد دکن ءِ مردمانی نند و نیاد ءَ منی سرا شیروانی و چوڑیدار پجامہ مشت و مصر و سعودی عرب ءِ استادانی تربیت ءَ من ءَ دراجیں کندورہ و اگال گورا دات۔ بلے گپ ہما انت، بلوچ ءِ کسہ انت، کسہ زوراور انت۔ جمعہ ءِ روچ ءَ 3 مارچ 980 انت۔ صبا 27 سالگ انت، ورنا انت، زمستان انت، صبا چہ لیاری ءَ دیم پہ شال ءَ اتکگ۔ ہمدا شال ءَ بلوچستان یونیورسٹی ءَ اسلامیات ڈیپارٹمنٹ ءَ استادے ءِ جہت ءَ آئی ءِ پوسٹنگ بوتگ۔ صبا ادا فلسفہ وانینی، بلے صبا انگت صبا نہ انت۔ ہما غلام حسین انت۔ صبا ءَ انگت چوڑیدار، پاجامہ و شیروانی گورا، بلوچی گپ نہ کن۔ یونیورسٹی ءَ بلوچ نودربر کہ گوں بلوچی ءَ صبا صاحب ءَ گپ کناں، داں صبا اے عمل ءَ را غیر مہذب لیکی۔ لکھنؤ دابیں اردو کن، اردو ءَ شاعری کن۔ واجہ ءَ یک رندے گوشتگ ات کہ فدا احمد بلوچ ءَ، شہید فدا ءَ گوشتگ ات کہ اسلامیات ڈیپارٹمنٹ ءَ سکیں وانندہیں مردمے است، بلے گندے بلوچے بوتیں، مارا سک فائدگ ءَ۔ فدا احمد بلوچ ہم پہ بلوچ ءِ کسہ ءَ یک رژنائیں کارستے ءَ۔ و شالکوٹ ءِ آہگ ءَ گوں ہمے غلام حسین مدن مدن ءَ صبا دشتیاری بوت۔ 982 ءَ شال ءِ آہگ ءَ بس 2 سال ءَ رند بلوچ ءِ کسہ ءَ چہ چندیں کارست، واجہ علی محمد بلوچ، ندیم اختر، ریڈیو پاکستان کوئٹہ ءِ پروڈیوسر بوتہ۔ اے واجہ صبا ءَ گوشنت کہ ریڈیو ءِ پروگرام پدرند ءِ واستہ یک اسکرپٹے نبشتہ بکن۔ صبا گوشی، ایشاں مارا پہ زور کار پرماتہ، ما و ہمے اسکرپٹ ءِ نبشتہ کنگ ءِ ترس ءَ من دو شپ ءَ واب نہ کپتگاں۔ بلوچی ما پیسرا نبشتہ نہ کتہ۔ و ہمے کہ ایشاں من اے کار داتہ و من کاران سرجم کتہ، اے منی اولی اسکرپٹ بوتہ کہ من بلوچی ءَ لکھتہ۔ بلے من زانتہ کہ اے بلوچی نیاں۔ ہرچی کہ من لکھتہ، بلوچی ءِ رنگ ءَ جنگ ءَ نیاں۔ بلے ہمے کاگد کہ من ایشاناں داتہ، ایشاں منی اسکرپٹ انچو گلاتہ و انچو گلاتہ، من دل ءَ جزم بوتہ کہ بلوچی نبیسگ و گرانیں کارے نہ۔ بلے راستی ایش کہ بلوچی پہ من گران ءَ۔ پدا واجہ صبا ءَ را عبداللہ جان جمالدینی ءَ بلوچی وانگ ءِ، بلوچی نبیسگ ءِ رہبنداں سوج دات۔ واجہ عبداللہ جان جمالدینی، آزات جمالدینی ءِ کستریں برات ایں و آزات جمالدینی پدا ہما کریکٹر ایں، ہما کارست ایں کہ آئی ءَ اولی رندا بلوچی ماہتاک بلوچی کشتہ۔ 950 ءِ دہک ءَ کہ ماہتاک بلوچی اتکا، آ آزات جمالدینی ءَ کشتہ۔ و آزات جمالدینی ءِ کستریں برات عبداللہ جان جمالدینی اے وہدا ہمودا استاد بی، وانینگا بی بلوچی ءَ۔ گڑا صبا صاحب ہمائی کرا روت بلوچی نبشتہ ءِ رہبندا در بارتیں۔ اے وہدا صبا ءِ عمر کساس 27، 28، ہمے 30 سال ءِ عمر ءِ ورنا ئے۔ صبا گوشیت، ملنگ شاہ ہاشمی ءِ لوگ ءَ ردگ و مزن بوگ، بانل ءِ ماتی مہر و بانل ءِ گوں بلوچی ءِ مہر ءَ و سید ہاشمی ءِ گندگ ءَ، اے درس منی لاشعور ءَ کہ ہمے مہر و حب و واہگ بوتگ انت، ایشانی پدا پاد کنوک عبداللہ جان جمالدینی ات کہ عبداللہ جان جمالدینی من ءَ گوشیت کہ بلوچی نبشتہ بکن، بلوچی ءِ ہمراہ بو۔ سال و ماہ بدل بوتگاں، 986 ءَ۔ صبا ءِ دیوان و مرشد بدل بوتگاں، صبا عبداللہ جان جمالدینی ءِ گورا روت و کیت۔ وتی اندر ءِ بلوچ، بلوچی و بلوچستان ءِ صبا ءِ شوہاز ءَ۔ صبا سید ءَ وانگ ءَ ایں، مراد ساحر ءَ وانگ ءَ ایں، گل خان نصیر ءَ وانگ ءَ ایں، صبا کار ءَ ایں۔ اے ہمے زمانگ انت کہ صبا ءِ گوستگیں 30 سالی زند ءِ کسہ گوں بلوچ ءِ، بلوچی ءِ و بلوچستان ءِ کسہ ءَ ہمگرنچ بوگ ءَ انت۔ صبا گوں بلوچی ءَ ہمے کچ ءَ ہمگرنچ انت کہ آئی ءِ مہر، آئی ءِ عشق بلوچی انت، نوکیں واب گندگ ءَ انت، جنجالانی شوہاز ءَ انت، جنجالانی توجیل ءَ سازگ ءَ انت۔ 50 ءِ دہک ءَ کشتگیں و پدا بند بوتگیں آزات جمالدینی ءِ ماہتاک بلوچی ءَ را دوبارہ شنگ کنگ ءِ واستہ وہدے عبداللہ جان جمالدینی آئی ءَ را گوشی، گڈا صبا چہ اندر محکم، ہچ چک و پد نبی و گوشی، او مرشد، من تئی حکم منی سر و چم۔ بلوچ ایں یا بلوچ ءِ قصہ ایں کہ وتی قصہ ءَ کنگا ایں و صبا پورا زانت کہ منی قصہ ہمے قصہ ءِ ساچانا زندگ بی۔ صبا سرجم ءَ گوں بلوچی ءَ ہوار بوگا ایں۔ صبا زانت کہ کجام کار کنگی آں۔ صبا بندات ءَ شعر ءِ مردم ایں۔ اسکول ءِ زمانگ ءَ اردو شاعری ءَ بگر تاں وہدے بلوچی ءَ کیت، بلوچی ءَ ہم شاعری کن۔ صبا زوت سما کن کہ کار ایر انت۔ بلوچی زبان ءِ ہما کار کہ ابید آہاں زبان ءِ دیما شت نہ کن، پدمنتگ بی، صبا ہما کارانی دیما در کیت انت۔ صبا مہتاک بلوچی ءِ کارگس ءَ روپگ ءَ انت۔ ساہتے ءَ پد نشتگ، چشمکے چما کتہ، چہ کسانیں پیلک ءَ چالے ءِ ٹکرے دپا کتگے نبیسگ ءَ انت۔ ہمے ماہ ءِ مہتاک بلوچی ءِ شونگار ءَ نبیسگ ءَ انت۔ سال پدا بدل بوتگاں، ہما عاشقیں کارا انت۔ اے بری ہم مہتاک بلوچی ءِ کارگسے روپتگ و نشتگ، نبیسگ ءَ انت شونگار ءَ۔ ہمے عاشق دل ءَ زانت کہ اے منی گڈی شونگار انت، چرآئی ءَ مہتاک بلوچی پچ گرگ بوگ ءَ انت۔ جزماں کہ صبا ءِ دل ءَ اے شعر اتکگ کہ رمبتگ پر کینگ و کست ءِ پہ من یک گنگدامیں لشکرے۔ من چہ زوراکاں اے راج ءِ زہتگیں گالانی دپتر لوٹتگ۔ کسے بے تواریں جیسک ءَ جتہ پروشتہ دو دیمی، کسے منزل ءَ جنان ءَ پہ حسد و کست و کینگ۔ عبدالواحد بندیگ ایں، ڈاکٹر فضل خالق ایں، جان محمد دشتی ایں۔ کسہ بے تواری ءِ دریا ءَ توار جنگ ءَ ایں۔ ہمود ءَ شوہازگ بیت۔ صبا مہتاک بلوچی ءَ وَ یل کن، بلے نوں صبا ءِ عشق ہما حد ءَ سر انت کہ بلوچی، بلوچ و بلوچستان آئی ءَ را یل نہ کناں۔ صبا ہما کارست انت کہ آئی ءَ را بلوچ ءِ کسہ ءَ وتی کتہ۔ ہمک مہتاکے کہ کئیت صبا وانیت ئے، نوکیں شاعراں، نبشتہ کاراں، آزمانکاراں نمدی نبشتہ کنگ ءَ انت، سر و سوج کنگ ءَ انت، دلبڈی دیگ ءَ انت۔ سید ہاشمی ءِ وانگ ءَ پد صبا صاحب زانت کہ سید ءِ پگر و سسا پہ بلوچ، بلوچی و بلوچی زبان ءُ بلوچستان ءَ چے بوتگ۔ صبا جیڑیت سید شوہازگی انت۔ سید گار انت، سید شوہازگی انت، سید ءِ سرا نبشتہ کن، سید ءِ قومی شاعری ءِ سرا نبشتہ کن، سید ءِ سرا کتاب نبشتہ کن۔ ہر کس ہرچی کہ سید ءِ بارہ ءَ نبشتہ، صبا صاحب ایشاناں چنگ و نزارگ ءَ انت، یک جاگہ کنگ ءَ انت و ساچان و سہاتو ءِ نام ءَ کتابے کنگ ءَ انت۔ صبا زندگ ات، گوشگ ءَ ات کہ سید شوہازگی انت۔ و نوں صبا ہم شوہازگی انت۔ صبا زانت کہ بید ءِ پٹ و پول ءَ زبان ءِ اڈ راست نہ باں۔ صبا زانت کہ تحقیق بلاہیں چیزے۔ صبا بلوچی زبان ءِ جنجالانی سرا نبشتگیں درائیں نبشتانکاں نزاریت، دو مزنیں کتاب کاں، بلے بلکیں آؤکیں وہد ءَ کسے بلوچی ءِ جنجالاں راست کنگ لوٹی، آہانی کار ءَ کایاں۔ بلوچی زبان ءِ عاقبت ہمے جیڑہ ءِ توجیل ءِ شوہاز انت۔ صبا صاحب ءِ کتابے کہ بلوچی زبان ءِ عاقبت دو جلدانی مزنیں کتابے، ہرچ بلوچی رہبند ءِ سرا ہرچ جنجالے مسئلہ کہ ہست مخلوق ءَ نبشتہ کتگ، صبا صاحب ءَ ہما زمانگ ءَ چتگ و نزارتگاں، کتابے کتگاں۔ صبا ماریت کہ بید ءِ ادارہ ءَ کار دیما نہ رواں، ادارہ محکم کنگی آں۔ بلوچ ءَ را ادارہ لوٹیت، انسٹیٹیوشن لوٹیت۔ بلوچ بے ادارہ ءَ بیگواہ بیت۔ صبا گوں سنگتاں سید ہاشمی ریفرنس کتابجاہ ءِ واب ءَ گندیت۔ صبا مدام گوشتہ، واب گندگی انت، باز واب بگند، بلاہیں واب بگند، چندے و مانا باں۔ واب ءِ نہ گندگ بے زندی یے۔ صبا گوں وتی سنگتاں اے واب ءَ ہم مانا کن۔ مرچی ملوک ہوٹل، ملیر ءَ ملوک ہوٹل ءِ کش ءَ سید ہاشمی ریفرنس کتابجاہ انت۔ صبا ءِ واب ہمدا آگاہ و زندگ انت و صبا ءِ ہونیگیں گد ہمے وابجاہ ءَ ٹنگتگ انت۔ سال و سن گوستگاں، 999 انت۔ صبا نشتگ و وتی کسہاں نبیسگا انت، سرگوستاں نبیسگا انت۔ 30 اگست ءِ روچے، دوشنبے انت۔ صبا سہب ءَ مہلہ وتی کارگس ءَ نشتگ و نبیسگا انت۔ صبا گوں آزمانک ءَ مہر انت۔ صبا ترانگانی بنز ءِ ہون ہوشام ءِ کسہاں نبشتہ کنگا انت۔ صبا آس و آسیب ءَ نبیسگا انت۔ وتی 80 ءِ دہک ءِ سرگوستاں، سید ءِ کسہاں، بانل ءِ یاتاں نشتگ و نبیسیت۔ کسہ دراج انت۔ صبا سپر ءَ انت۔ بلوچی ءَ، بلوچستان ءَ، بلوچاں شوہازگ ءَ انت۔ صبا زانت کہ ہرچی کہ بلوچی ءَ نبیسگ بوتہ، دانکہ چنگ و نزارگ مہ باں، گار باں، انچو کہ پیسر ءَ گار بوتگاں، اے ہم گار باں۔ صبا بلوچی زبان ءِ انڈیکس ریسرچ ءِ سرا کار ءَ انت۔ چونیں تہمبلی ئیں کارے۔ صبا زانت کہ زبان پلگارگی انت، نبشتہیں چیز ایر کنگی انت، دانکہ دیمتر ءَ تو وتی راہ ءَ تچک کت بکن ئے۔ 950 ءَ بگر داں مرچیگ ءَ ہرچی کہ بلوچی ءَ نبشتہ بوتہ، تاکبند و مہتاکاں، صبا سما کنت کہ اے شوہازگی انت۔ صبا لوگ پہ لوگ، علاقہ پہ علاقہ، شہر پہ شہر گردگ ءَ انت۔ ہرچ یک مردمے ءَ شعرے، نبشتانکے، کسہے نبشتہ، ہر جاگہ نبشتہ، آ انڈیکس کنگی آں، لسٹ کنگی آں، ایر کنگی آں۔ سبا ءِ ٹیبل ءِ سرا ماہتاک و تاکبند مچ آں۔ سبا ءَ اے سما گور انت کہ ہمینچو کہ تخلیق اہم ایں، ہمینچو سساساچ اہم ایں، نگد پہ زبان ءَ اہم ایں، دو ہمینچو تحقیق ضروری ایں، دو ہمینچو پٹ و لوٹ پکار ایں۔ ہمے کتاب ءِ پیشانی ءَ واجہ نویسی کہ بلوچی زبان ءِ خدمتکاری ءِ جہت ءَ اے منی اگدہ ایں کہ داں بلوچی زبانی ءِ خدمتکار ءِ جہت ءَ اے منی اگدہ ایں کہ داں وتی ساہ ءِ گڈی اوتاگ ءَ وتا پہ اے بے وارثیں و بزگیں زبان ءَ ندر بہ کناں و پہ بلوچی زبان ءِ ہزمت ءَ من وتی چوشیں 10 سر ندر کنگ ءَ پہ وتا پہر زاناں۔ من یک جاگہے ساری ءَ نوشتگ و نوں ہم نویساں کہ بلوچی زبان نہ ایوک ءَ منی زند ءِ مستریں آدرش انت، بلکیں اے پہ منی نزوریں جون ءَ آکسیجن ءِ کار ءَ داں۔ چرے کار ءَ دمانے نادلگوشی پہ من مرگ ءِ کلوہ انت و سبا انچوش ات، دائم کار ءَ ات۔ آپے وراں، گڑا شروع کناں۔ وھد و سال و ماہ بدل بوتگاں، سبا کماش انت۔ سبا ءِ جوزگ ورناتر انت۔ 2008 انت۔ یک ندارگے کہ بہ چماں اندر نہ بی، آ گڈی وھداں واجہ سبا ءِ کارگس انت، دپتر انت۔ 2009 و 10 ءِ سال انت۔ بلوچستان یونیورسٹی شال انت، آرٹس بلاک ءِ برز ءَ گڈ سرا اسلامیات ءِ ڈیپارٹمنٹ انت۔ ہما کسانیں وھد ماری پور ءِ کارست گلاب، غلام حسین، کہ نوں واجہ سبا انت، کرسی ءِ سرا نشتگ و ہمیشی ءِ پشت ءَ بالاچ مری ءِ یک مزنیں عکسے۔ بالاچ مری ءَ یک مزنیں توپکے دست ءَ، عینکے چم ءَ، جگر رنگیں سہریں کلاہے سرا، اے عکس ءِ پشت سرجم ءَ سہر انت۔ دیم ءَ ٹیبل ءِ سرا دنیا و جہان ءِ کتاب، ہالتاک، تاکبند، مہتاک، ہالیگیں تاک، درا ایر انت۔ سبا کارا انت، گپا انت۔ کسانیں دستی پیلکے ءَ ثابتیں چالے ءَ مان، سبا پہ شوق وارتش۔ اے وہداں سبا انڈیکس ریسرچ ءِ اوں کارا کنگا انت۔ سید ہاشمی ریفرنس کتابجاہ ءِ گیشیں کاراں کنگا انت۔ پرائیویٹ اسکولانی بنداتی و بنگیجی کتابانی سرا کارا انت۔ شال ءَ بیگاہ ءَ میتگے ءَ بالاچ مری ءِ سال روچ انت، سبا ہمودا اوں روت، گشتانک دنت۔ آرٹس فیکلٹی ءِ دیم ءَ شاہ رخ کینٹین انت۔ ہمے باروالا کہ کاشے مود انت، ہمیشی ءِ نام انت۔ سبا ءَ آئی نام شاہ رخ کتہ۔ ہمیشی دیم ءَ مزنیں درچکے ءِ چیرا گردیں ٹیبلے ءِ چپ و چاگرد ءَ کرسی ایر انت۔ واجہ سبا گوں بچکاں، ماسٹراں نشتہ دیوان ءَ انت۔ اے جاگہ ءِ نام او پی ڈی انت۔ روچے ءَ جستوں گپت کہ واجہ تو اے جاگہ ءِ نام او پی ڈی پرچہ کتہ؟ گوشی، من ءَ باز وہد ءَ پد سما بوتگ کہ چہ جتا جتائیں ہنداں کہ نودربر کایاں، اشانی ذہن چہ کچرہ ءَ پر انت۔ نوکیں علمے ءِ زورگ ءِ واستا اژدری کہ یکبرے گند ساپ کنگ بہ بنت۔ و اے منی او پی ڈی انت۔ جاور، بلوچ، بلوچی و بلوچستان، سیاست، مذہب، ادا ہر چیز ءِ سرا گپ بیت۔ سبا ءِ انداز بیان، سبا ءِ گپانی چکینگ و جنگ، ہجی کنگ و گوشگ، ہبرانی جہلی و برزی ءِ گیشینگ و جنگ، کندینگ، مشکرائی کنگ، بل اڑے مانجائی ءَ، بل اڑے مانجائی ءَ مکن چاسودی۔ برو گرد بو۔ ہر کس ءَ ہرچی کہ گوشت زانت پہ چے گوشگا اوں۔ مردم شناسیں ہستی ءَ سرجم ءَ مہر ات پہ نودربراں، پہ سنگتاں، دپ ءِ کندگ ءَ ہالی نہ ات۔ بیگاہ ءَ پدا دیوانے است پریس کلب ءَ۔ ہمے کہ سبا گپ ءَ بندات کن، نرم نرم ءَ گران، روان، روک بی۔ ہمے کہ دل ءَ انت، ہمیشی ءَ کہ جیڑگ ءَ انت، دیم پہ دیم کنت و گوشیت، سبا جذباتی نہ انت۔ سبا زانگ ءَ انت و سبا منافقے نہ انت۔ سبا ءَ 1980 ءَ وہدے سما گور کتہ، سرجمی ءَ سما گور کتگی۔ سبا زانت کہ من کجام کسہ ءِ کارستاں۔ سبا ءَ دین ونتہ، قرآن و فقہ و حدیث و تفسیر ونتگاں۔ بلوچستان ءِ راجدپتر، جہان ءِ راجدپتر، فلسفہ، منطق، سیاست ونتگ، وانندگ و پہمیدگیں وجودے۔ سبا ءِ گورا چیز ٹرانسپیرنٹ انت۔ سبا ءِ گورا زندگی ءِ مانا و مطلب ہم تچک انت۔ اصل ءَ زورگیر ءِ داتگیں کسہ، آئی ءِ وانگ و زانگ، وانگ و زانگ ءِ سسٹم ترا وڑے نہ وڑے ءَ وتی جوڑ کتگیں سیٹ اپ ءِ عادی کن۔ اگاں تو تچک ءَ تچک بزورئے، سبا گوشی ترا نامرد کن۔ ترا یک داب ءَ زندگ بیگ ءِ عادت ءَ داں۔ بے سما و غلام بیگ و زندگ بیگ ءِ عادت ءَ داں۔ زورگیر ءِ داتگیں سیٹ اپ و اسٹینڈرڈ ءَ تو ہرچ بلائیں زہمے بجنئے، تئی کوہیں درد ءِ درمان نہ بیت۔ سبا کہ ہمے چیز ءَ را درد گوشی، آ درد سک پر لذت انت، پرچا کہ صبا ءِ شاعری ءَ وان ئے، آئی ءِ آزمانک ءَ وان ئے، صبا ءَ مدام یک دردے ءِ قصہ کتا و آ درد ءَ را گوشتگ کوہیں درد۔ سید ہوں درد ءِ سرا گپ جاں، بانل ہوں درد ءِ سرا گپ جاں، بلے صبا ءَ کہ ہما لبز درد وتی شعرانی تہا، وتی ہائیکوانی تہا کارمرز کتا، اودا درد ءِ مزنیں معنی۔ اگاں تو درد ءَ زان ئے، زورگیر ترا انچو کنت کہ تو ہمے درد ءَ ہوں پاد پر دئے۔ تو ہمے درد ءَ ہم مدان مدان ءَ عادت کن ئے۔ صبا اے سیٹ اپ ءَ، زورگیر ءِ داتگیں سیٹ اپ ءَ عادت نہ کتگ ءَ۔ صبا ءِ ڈیپارٹمنٹ ءِ کش ءَ بلوچی ءَ اسلامیات لازمی وانینگ بوگ ءَ ایں و صبا اسلامیات ڈیپارٹمنٹ ءَ نشتہ بلوچی ءِ سرا کار ءَ ایں۔ بیگاہ ءَ اسلامیات ڈیپارٹمنٹ ءَ کلاسے ءَ بلوچی وانینی۔ بلوچستان یونیورسٹی ءِ جتا جتائیں ڈیپارٹمنٹ ءَ بچک و جنک ہمدا بلوچی وانگ ءَ انت۔ صبا عطا شاد ءِ سرا گپ ءَ ایں، سید ءِ شعراں تشریح کنگ ءَ ایں، مست و ملنگ وانینگ ءَ ایں۔ گل خان نصیر ءِ او واجہ تئی ملک ءَ، عطا شاد ءِ سک کندن، نعمت اللہ ءِ کور ءِ پتار، شیرک مری ءِ گنوک، اشاں گیشینگ و دئیگ ءَ ایں، صبا وانینگ ءَ ایں۔ ہائیکو ءِ نبیسگ ءَ ایں، جنگ و کنگی ایں، زند ءِ بے رنگی ہر رنگ ءَ رنگ و کنگی ایں۔ صبا اے ہائیکو ءَ 90 ءِ دہک ءَ نبشتہ کنگ ءَ ایں۔ گمان کناں صبا ءِ چندیں ہائیکو واناں پہ شما۔ ہائیکو شعری تہرے۔ وتی آہنگے است انت۔ صبا گنگدامیں سرزمین ءِ نام ءَ یک کتابے کتہ و کہ ہائیکو ءِ بارہ ءَ ایں و ہائیکو، آئی ءَ بازیں ہائیکو، بلوچی ہائیکو ءِ مانا، جاپانی ہائیکو، ڈنی ہرچی کہ ہائیکو، آنی تہرانی بارہ ءَ نبشتہ کتگی۔ و وتی جند ءَ کہ ہرچی ہائیکو ءَ نبشتہ، ہما اے کتاب ءَ مانا۔ و ما یک چیزے مدام گمان کتہ کہ صبا صاحب ہمے ٹیم ءَ کہ تخلیق کنگ ءَ ایں، شعر لکھگ ءَ ایں، اے شعرانی تہا صبا صاحب وتی ہما تحقیق کنگ ءِ، پٹ و پول کنگ ءِ کہ ہما جذبہ ایں، ہمائی ءَ را طاقتور کنگ ءَ ایں، ہمائی ءَ را توانا کنگ ءَ ایں کہ من کار کنگی اوں۔ پرے وتی جند ءَ را، تو گوشت کنے کہ وتارا کمیٹڈ کنگ ءِ واستہ، بلے صبا مدام اے گپ ءَ جتا کہ ادب، مزنیں ادب کمٹمنٹ لوٹی، بلاہیں کار کمٹمنٹ لوٹاں۔ تو صبا ءِ کمٹمنٹ چہ صبا ءِ تخلیق ءَ پیداک ایں و صبا کنگ ءَ ایں تحقیق۔ انڈیکس ریسرچ ءِ سرا کار ءَ ایں، پدا وتی اسکول ءِ کتاباں جوڑ کنگ ءَ ایں، وڑ وڑیں اے ٹیپ ءِ کارانی گوما گلائیش انت۔ نوں ہائیکو آنی توکا ہوں انچو گمان بیتیں، اے کتاب 996 ءَ چاپ بوتا، مطلب اش کہ ہائیکو 90 ءِ دہک ءَ نبشتہ کتگ انت، نائنٹیز انت۔ زند شزار بیتا، زند شزار بیتا، رستر ڈیہا راج کنانا، انسان گار بیتا۔ بے سریں راج ایں، دیما یک سیاہیں طوفانے، دیر گلیں باج ایں۔ نسل پرستی تئی، راجاں رنگ راہاں پرینیت، گندے مستی تئی۔ میم شتگ گاریں، دزموشاں کل شاعر ماہر، زند سرا باریں۔ دانکہ ہور نہ بیں، من بیزار چہ تو، تو چہ ما ہچبر زور نہ بیں۔ کرنے بیماراں، کرنے بیماراں، شاعر ماہر رہ دربر کے نشتہ لاچاراں۔ مہر نبشتہ من، مہر نبشتگ من، کستانی تلکاریں ڈنا واہگ کشتہ من۔ زندے اوست نہ باں، زندے اوست نہ باں، کرسی ءِ مہرانی واجہ کسی دوست نہ باں۔ درد منی مڈی، اے ہما درد انت، درد منی مڈی، بے دودیں زندے ہنگامہ دنت دل ءَ ڈڈی۔ جند ءَ مست کناں، کاراں نوکیں رہبندے من نیستاں ہست کناں۔ مہر اثرکاری، مہر اثرکاری، درد ءِ دریا ءَ کہ عاشق جند ءَ اوگاری۔ کوہ مرادانی، زند ممانیت انگت مانی، یادگ چیدگ یادانی۔ مپتا زور جنئے، دژمن تئی لوگ ءِ باہوٹیں، براتا کور جنئے۔ رژن پادمال کتگ، بے زانتیں کوریں ملاہاں زند جنجال کتگ۔ سلکاری دوداں، چار کتابی بے سنچاں پہ تنگا ہم روداں۔ جانا ہون کنئے، انسان ءِ آزاتیں ذہن ءَ فکر ءَ چون کنئے؟ ماتیں مئے بولی، چہ تو بے ترانگ تئی پسگ، گار انت تئی لولی۔ ہبر مکٹا، ہئو ویل باں زندے من شوہازا، سفر مکٹا۔ جنگ و کنگی ایں، زندے بے رنگی ہر رنگا رنگ و کنگی ایں۔ بلاک 2 ءِ کوٹی 42 ءِ دیوال ءِ سرا سید ہاشمی و الیاس نظر ءِ اسکیچ جتگ انت۔ 2011 ءِ جون ءِ چارشنبے ءِ تاریخ 1 ءِ۔ من وتی کوٹی ءَ نشتگاں، کمپیوٹر ءِ سرا فوٹوشاپ ءَ واجہ صبا ءِ عکسے ءِ اسکیچ ءَ جوڑ کنگا آں۔ ہمے عکس کہ ایشی تہا وت استاد مجید گوادری نشتگاں۔ واجہ صبا ءَ عصا ئے دستا ایں، عینکے چما ایں، دل ءِ بائی پاس آپریشن بوتا۔ صبا انگہ بچکندگا ایں۔ صبا ءِ عکس من کراپ کتگ و ہمیشی ءِ اسکیچ ءَ ٹہینگا آں۔ اسکیچ انگہ تیار نہ ایں کہ منی نوکیا سی ٹو موبائل ءَ رنگے پیداک ایں۔ سکون ایں۔ واجہ ءَ را تیر ءَ لگتا، بیا اسپتال ءَ۔ ساعتے ءَ پد نادراہ جاہ ءِ رشی انت و بس۔ نودربر، ماسٹر، ملا، دکاندار، ہر کس کہ اتک، ہر کس اتکا۔ صبا اسٹریچر ءِ سرا دل پہ لاپ ایر ایں۔ تیرانی سمبتگیں جاگہاں پکی داتا ڈاکٹراں۔ صبا ءِ ہونیگیں گد شاپریا کت و زرت و نادراہ جاہ ءِ پشتا نشتاں۔ داں 10 روچ ءَ ہمے ہونیگیں گد بلاک 2 ءِ کوٹی 42 ءَ تالان اتاں و ما گوں واجہ صبا ءَ کراچی ءَ اتیں۔ میوہ شاہ قبرستان ءَ ملک شاہ ہاشمی، بانل دشتیاری و سید ہاشمی ءِ کش ءَ واجہ صبا ءَ پہ مدامی جاگہ و ہنکین کو۔ یک برے پدا شال ایں۔ سال 2012-11 بیت۔ زمستان وتی زوران ایں، بلاک 2 ءِ کوٹی 2 ءَ ہیٹر چالو ایں، کمپیوٹر ءَ نورخان ءِ غزلے پر ایں۔ دیدگاں بندنتی استال کمے وست بکن و اے بری دیوال ءِ سرا سے اسکیچ آں۔ گوں شعرے ءَ، صبا صاحب ءِ شعرے ءَ، نظمے بلکیں۔ بلے واب گندگ لوٹی۔ واہگ و پورا نہ باں، بلے واب گندگ لوٹی۔ واہگ دردانی باہوٹ، واہگ جوانیں زندے لوٹ، واہگ راج ءِ آگاہی، واہگ ظلم ءِ روسیاہی، واہگ و پورا نہ باں، بلے واب گندگ لوٹی۔ واب گندگ لوٹی بلکیں درداں مانائے برسی، واب گندگ لوٹی بلکیں راج ءَ سسائے برسی۔ واہگ و پورا نہ باں، بلے واب گندگ لوٹی۔ واب و انسانی زندات ءِ مہرانی درشانی آں۔ واب اگاں بیگواہ بہ بنتیں، دردانی ویرانی آں۔ درد کہ ہر زرد ءِ ارمان ایں، درد کہ وت تچکا انسان ایں، درد منی میراث اں جوان ایں، درد مہ بیت ہستی ویران ایں، واب ہمے درد ءِ درمان ایں، واہگ و پورا نہ باں۔ بلے واب گندگ لوٹی۔ واب ءَ آدم انسان کرتا، واب ءَ تہذیبی جوان کرتا، زند ءِ تبد ساچان کرتا، تامور ءِ شپ ماہکان کرتا، واہگ و پورا نہ باں، بلے واب گندگ لوٹی۔ بیائیت وابانی واہنداں، راج ءِ آگاہیں فرزنداں، جہدانی چارراہ ءَ نندیں، دانکہ ہستیں واب ءَ گندیں، واب ءَ ڈیھ ءِ آزاتی ءِ، واب ءَ ہمراہی براتی ءِ، واب بلوچ ءِ ارمانانی، کوہیں درد ءِ درمانانی، واب ستر پورا مہ بنت، بلے واب گندگ لوٹی۔ منتوار آں۔